بہت باگا منی لکتا چی، بات باتا منی لکتا چی گوشاں من ترا، فکر و گم سگتا چی گوشاں من ترا۔ نشتگے شیشگیں ماڑیا منی جستا نئے، نشتگے شیشگیں ماڑیا منی جستا نئے، کاشی کڈک جکتگ چی گوشاں من ترا۔ کاشی کڈک جکتگ چی گوشاں من ترا۔ ناپی نا، شیر نیست۔ ہے وتی چلائیں کاروبار۔ ببخشید، یہ مائک کے کم خرابی است۔ تو دلگوش۔ بات باتا منی لکتا چی گوشاں من ترا۔ بات باتا منی لکتا چی گوشاں من ترا۔ فکر و گم سک گوشاں من ترا۔ نشتگے شیشگے ماڑیا منی جستا نئے۔ نشتگے شیشگے ماڑیا منی جستا نئے۔ کاش کڈک جکتگ چی گوشاں من ترا۔ من گریبیاں گپ زبانا نئیت پرچیا۔ من گریبیاں گپ زبانا نئیت پرچیا۔ کمو کمو موکتگ چی گوشاں من ترا۔ او مات گوارانی چم ارسیگاں زاگ رژنگاں۔ مات گوارانی چم ارسیگاں زاگ رژنگاں۔ دل گماں ترکتگ چی گوشاں من ترا۔ او بس بکاں گپور اوپار نئے دلا انگتا۔ بس بکاں گپور اوپار نئے دلا انگتا۔ بلے مئے نصیب بکتگ چی گوشاں من ترا۔ بہت باتا منی لکتا چی گوشاں من ترا۔ فکر و گم سگتا چی گوشاں من ترا۔ منتوار۔ مئے اولی بار ءَ یک مئے واجہیں مئے گشتانک کہ پشت کپتگ کہ واجہ شکر نماز ءَ واجہ اتکگ ءُ مئے دیوان ءَ ساڑی، ما چہ واجہ دزبندی کنیں، واجہ عبدالسلام عارف صاحب دزبندی کنیں کہ آ بیت ءُ وتی گشتانک ءَ بداں۔ واجہ عبدالسلام عارف۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ہاں۔ انا لیٹ نہ۔ ہاں۔ انی بند کتے نا۔ الحمد لله. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. أما بعد. شیدا ڈیوائس لکھ اور وائرلیس بھی۔ ہست تو کار استعمال کتا کدی؟ خیر، من نزاناں چے بگوشاں کہ منی بہرا باز کم کپت، حالانکہ ہبر منا باز کنگی ات و باز اش لوٹتگ چماں۔ خیر، انشاءاللہ خدا زندگی دات، دگہ برے، دگہ موقع انشاءاللہ۔ قوم و زبان و زمین و وسائل و مسائل و دود و تمدن و اے دراہ ہنچیں چیز انت کہ ایشاں انسانانا دلگوش کرتا، انسانانی ضرورت انت، انسان پہ ہمشان مڑنت، انسان پہ ہمشانی خاطرا یک دگرا گوزگ ء دیما کنزگ ء کوشش کننت، یک دگرا تست ءُ تاب دیگ ءُ آئی جاہ ءُ جود ءُ ہنکین ءَ پچ گرگ ءِ ہم کوشش ءَ کناں۔ ءُ انسان ہما مخلوق ایں کہ پہ جنگ ءُ چوپ ءُ پہ کش ءُ کشال ءَ وقتی کہ بیت، چہ ہر مخلوقے ءَ گیشتر نقص دنت۔ یکے عقل ءِ طاقت اللہ پاک ءَ داتہ ءُ ہمے عقل ءَ اگاں پہ تباہکاری ءَ کارمرز کنت، اے پیمیں نتیجہ دیما کیت، پہ تعمیر ءَ کارمرز کنت، اے نتیجہ دیما کیت۔ ماتی زبان یک انسانی بنیادی انچیں ضرورتے کہ قرآن کریم ءَ ایشرا چہ اللہ ءِ قدرت ءِ نشانیاں یک نشانی یے نام داتہ۔ ومن آیاتہ، اللہ فرمان کنت، چہ اللہ ءِ قدرت ءُ طاقت ءِ نشانیاں یک نشانی یے، واختلاف السنتکم والوانکم۔ اختلاف السنتکم والوانکم، شمئے رنگ ءُ روگنانی پرک ءُ شمئے گال ءُ گپتارانی ءُ زبانانی پرک، اے چہ اللہ ءِ قدرت ءِ قدرت انت۔ شما بگندے کہ اے باغ ءُ بکلے کہ اللہ آباد کرتہ، چون چونیں پل ءُ باغ ءُ بہار اللہ ءَ اشتا آباد کرتہ۔ ادا نہ پہ زبان شما یکے ءَ ایر بجنے تو خراب بزانے تو وتا چہ آئی شرتر بزانے، نہ پہ رنگ، نہ پہ نسب ءُ نسبت۔ شرتری ہما مردم ءِ شرتری انت کہ اللہ ءِ دربار ءَ شرتری۔ ءُ اللہ ءِ دربار ءَ شرتری پہ تقوا انت۔ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ ءُ تقوا ءِ معنی ایوک اے نہ کہ شپ ءُ روچ چم جہلاں ءُ برو جہلا ءُ بیا بالا، مزن کہ دنیا ءَ چے ہست ءُ چے نہ۔ تقوا ءِ معنی چہ آ عملاں وتا دور دارگ کہ آ عمل ءُ کردار اللہ ءِ حکمانی خلاف ببنت ءُ اللہ ءِ بندیانی واسطہ مسائل ءُ مشکل ببنت۔ چونکہ بلوچی زبان ءُ ادب یک قومی زبان ہے، ایشی سرا مئے دوئیں واجہاں زانتکاراں، اول ادا تو شما دست ءَ برے اشارہ کناں۔ آ دوئیں واجہاں کہ ماشاءاللہ مزنیں علم ءُ زانتی ءِ ہداوند انت، مزنیں پٹ ءُ پولے کرتگ اش، پہ شما چہ کجا چونیں شر شریں گران بہائیں گوہر قیمتی اش آورتگ۔ اے حقیقت ءَ اگر بچارے، اے زبان ءِ کوہنی ءِ سبب انت کہ اے زبان اینکہ چیر تر۔ زبان ءِ کوہنی ءِ سبب انت، من ایشی عرض کناں، من نزاناں گستاخی، بے ادبی، چے ایشی نام ءَ دے۔ اے زبان ہنچو کوہن بوتا کہ نوں چہ ہما کو یکے ءُ دومی علت ءُ اسباب دگہ ہستاں، آیاں شما معروضی ہم گوشت، حوادث ءُ پیش آمدات، حالاتانی جبر، وتیانی نادانی، دشمنانی ہوشیاری، اسباب عوامل۔